کیچ ءِ دمگ تمپ ءِ کاریزاں بزاں کانانی آپ ہشک بوگ ءَ اَنت۔ تمپ ءِ زمیندار ءُ لس مہلوک جنجالانی آماچ اَنت۔ بچاریت اے رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ دمگ تحصیل تمپ ءِ کاریز بزاں کہنانی آپ کچرہ ءُ صفائی نہ کنگ ءِ سوب ءَ ہشک بوگ ءَ اَنت۔ تمپ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ مئے لاپ گوں ہمے کاریز ءَ بندوک اِنت۔ ملک ءُ دلوت چہ اے کاریزاں آپ وراں ءُ مئے واستا نپدار بنت۔ چہ ہمیشاں ما وتی سے وھد ءِ نان ءَ کشیں ءُ وتی زند ءَ گوازینیں۔ اے بابت ءَ تمپ ءِ جاہمنندے ءَ گوشت۔ ہچ سرکار ءِ نیمگا چہ و عوام ءِ نیمگا چہ ما دا چار پنچ بچک ایں و بزگیں کارا ایں۔ مارا سرکار ءِ نیمگا چہ باید مدد مارا برسی گوں و عوام ءِ نیمگا مارا مدد برسی گوں۔ و مئے چہ ہمیش دستبندی چہ قوما چہ و سرکارا چہ۔ سرا مہلوک ءَ وزیر اعلی جام کمال، صوبائی اسمبلی ءِ باسک حاجی اکبر آسکانی، ایم پی اے لالا رشید دشتی، رؤف رند، احسان شاہ، ظہور بلیدئی ءُ ایدگہ سرکاری مردماں چہ لوٹ کت کہ مئے کاریزانی پہریزگ ءِ واستہ زوت گامگیج چست کنگ بہ بیت تاکہ ما چہ آپ ءِ جنجال ءَ بہ رکاں۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔